کرل سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ السلام۔ بانیانِ مجلس دے مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مرحوم مومنین و مومنات و سادات عظام واسطے، مرحومین، ذاکرین، علماء، نوحہ خوان، ماتمی، ملت دے شہداء، بالخصوص شہدائے پارا چنار، شہدائے ایران، بلندیٔ درجات واسطے بآوازِ بلند تر صلوات۔ مائیک دا آواز ݙے یار، مائیک دا آواز ݙے۔ دعا گواں، خالقِ لم یزل تہاݙا اس مقام تے ٹرایا قبول فرماون۔ جو بیمار ہیں، صدقہ بیمارِ کربلا دا، مولا مکمل صحت ݙیوے۔ جو تنگ دست ہن، مولا حلال دا وسعت نال بابرکت رزق نصیب فرماوے۔ جتنیاں جھولیاں اولادِ نرینہ دیاں خواہش مند و طلبگار ہیں، انہاں اوکھے ݙیہاڑاں دا صدقہ مالک حیاتیاں آلے عزادار ماتمی ٻچڑے ݙیوے۔ اس اوکھے دور اچ ہر شریف عزادار ماتمی دی مولا عزت محفوظ فرماوے۔ اساں ساراں کوں حقوق اللہ اور بالخصوص حقوق العباد پورے کرݨ دی مالک توفیق عطا فرماوے۔ لکھاں دی ہکا دعا، وارثِ زمن دا جلد ظہور ہووے۔ میݙا اللہ، تیکوں کربلا آلیاں نکھڑیاں ہوئیاں قبراں دا واسطہ۔ میݙا اللہ، تیکوں مسافراں دیاں بے کفن لاشاں دا واسطہ۔ ساݙیاں گنہگار اکھاں کوں سرکار دی زیارت دے قابل چا بݨاویں۔ تمام دعاواں دی قبولیت واسطے بآوازِ بلند تر صلوات۔ اگر جناب دی طبیعت اس خوشگوار موسم اچ طاہر و پاکیزہ ہووے تاں میں فقیر سید چند منٹ جناب دے سامݨے تطہیر والے گھرانے دا ذکر پاک کراں سئیں۔ بسم اللہ، تہاݙیاں حیاتیاں سئیں، جنہاں دی حیاتی حسینی۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہیں، توں ہیں میرا امام۔ مومن منافق دی پہچان۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین والنار للکافرین والمنافقین۔ بے شمار لعنت۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات جتنا ذوق سماعت ہے، اتنی بلند تر صلوات پڑھو۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد صلوات۔ کافی احباب تشریف فرما ہو، صلوات تہاݙی کم از کم صلوات آلیاں تک پہنچے۔ أضرب بالسيفين هاتين الأبربين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين وولد السبطين الحسن والحسين۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ یا علی، مشکل کشا علی، حاجت روا۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها وسيدة النساء العالمين، مخدوماں دی عظمت تے اکھاں بند کر کے بآواز بلند کر سکتے۔ میر جعفر حسین کوں مالک حیاتیاں آلا عزادار ٻچڑا ݙیوے۔ تیݙی قید دی تانگھ حدود دے وچ۔ حکم ہے بھراواں دی طرفوں، ساکوں اوں امام دی غربت سݨوا جیندیاں وطن تے 18 دھیاں، 19 پتر، تے غربت دی انتہا، جیں غریب دا جنازہ ہی مزدوراں چائے۔ میں ظلم ݙٹھا ہے ہر رنگ دا، میݙے 14 سال رکوع وچ گزرے، مر مر کے وقت ہئی لنگھ۔ بسم اللہ کرو۔ سید آہدے میݙے قتل دی نصیب تھیوی، میں زر دولت نہیں منگدا، منہ موکلے کر وے انہاں سیخاں دے، میں رڄ کے تڑپ نہیں۔ میں بسم اللہ کراں، ایں ویلے دا صدقہ، ایہا ہے قم پہنچی، ایہا وین۔ منہ موکلے کر وے انہاں سیخاں دے، میں رڄ رڄ کے تڑپ نئیں۔ وسدے رہو۔ تساں کوئی ݙکھ نہ ݙیکھو۔ 12 دے 12 امام مظلوم ہن۔ ہاں، بے شک۔ ہک ٻئے توں وݙے مظلوم ہن۔ معصوم ہن، سید ہن، لجپال ہن، سخی ہن، مظلوم سارے ہن۔ ساراں توں وݙا مظلوم ہے میݙا ستواں امام۔ ڳل میں حسین دی قبر تے ݙوہیں ہتھ رکھ کے ٻہوں وݙی کر کھڑاں جو ساراں توں وݙا مظلوم ہے موسیٰ کاظم۔ دلیل نہ ݙیواں، اڳلی منزل تے پہنچاں۔ تساں سوچیسو، بزرگ دی اولاد ہئی۔ سید آدم ذمہ واری دا مظاہرہ نس کیتا۔ ایݙی وݙی ڳل کر کے لڳا ڳئے، ساراں توں وݙا مظلوم موسیٰ کاظم۔ میں تیݙے کول پچھداں، حسن توں وݙا کوئی مظلوم ہے؟ جیندے جنازے اچ تیر لڳن، بھیݨاں چھکن۔ ٻولو۔ اچھا، ہر دے دل اچ قبر حسین ہے، ہے نا؟ ایں قبر دے وسیلے نال تاں گرمی مٹی تے مٹ کے ٻہہ ڳئیں۔ ہووے دل اچ قبر حسین، تیݙی ہائے میݙے کناں تک نہ آوے۔ حسین توں وݙا کوئی مظلوم ہے جئیں غریب کوں بھیݨ کفن ہی نہیں پوا سڳی؟ ٻولو۔ ہے؟ کوئی نہیں۔ تے میں ݙو علماں دے درمیان کھڑ کے پیا آہداں، ساراں توں وݙا مظلوم ہے موسیٰ کاظم۔ مظلومیت دی انتہا نہیں غریب امام تے۔ وطن مدینہ، وطن مدینہ، دھیاں 18، پتر 19، رکھ میݙے سر تے قرآن، نہ کہیں دھی دی قبر مدینے۔ یہ ہتھ شالا اسے سال کریم اہل بیت مخدومہ دے روضے نال مسح تھیون۔ جی۔ ہائے، ٻچڑے دی قبر۔ نہ کہیں پتر دی قبر مدینے۔ دھیاں اپݨی جھا رل ڳئیاں۔ پتر اپݨی جھا۔ لیکن اگر غور کرو نا، ایندی اولاد دے رلݨ اچ ہی بڑا فرق ہے۔ پتر موسیٰ کاظم دے کٹھے نہیں ٹرے۔ نہ، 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 وکھرے وکھرے تھی۔ اسے واسطے 19 بھراواں دیاں قبراں نال قبراں کوئی نہیں۔ رویندی اڳلی سطر ہے، اے سطر یا اے ذاکر یا ذاکری کوں ادب سکھاوݨ آلی اے قوم ہی سمجھے۔ چلو کٹھے نہن سمدے، کتھائیں سمن تاں ہا۔ اوہی تاں موسیٰ کاظم دے پتر ہن، جیڑھے سمائے نہیں، دیواریں اچ کھڑائے ڳئے۔ ہائے ہائے۔ دھیاں پورے وثوق نال، پوری ذمہ داری نال آکھ تاں قرآن تے لکھ ݙیواں، 350 نفوس تے مشتمل قافلہ ہئی میݙی قم آلی مرشد زادی دا، جنہاں گھر توں ٻہر آئی ہے، کلی نہیں آئی، پنج بھرا ہی نال ہن۔ جیڑھے ساوا دے مقام تے کٹھے کٹھن۔ اچھا، ایں بھرے مجمع اچ جتنے خوش نصیب ایران دے زوار ٻیٹھے ہو، ہک دفعہ ہتھ چاؤ۔ جیڑھے نیوے چا سنڳے، شالا اکھ بند نہ تھیوی۔ مولا زائرین دیاں مشکلاں آسان فرمائے، رستے کھل ونڄن۔ اچھا، جنہاں ہتھ چائن نا، میݙی گواہی ݙیوائے، جݙاں سالار کرویندن نا ساکوں ایران دی مضافات دی زیارات، اے اپݨی سرائیکی زبان اچ جوانیاں ماݨے، جیکوں کھلیاں زیارتاں سݙیندے۔ قم توں مشہد، مشہد توں قم، رستے جتنیاں زیارتاں ہن، جتنی کرویندن، بس ٹر پوندی ہے، زوار سیٹاں تے ٻہہ رہندن، سالار نہیں ٻہندا، کھڑا رہندے۔ بمشکل بس ادھا کلومیٹر سفر طے کریسی جو جلدی دے نال روک کے زواراں دو ݙیکھ کے آہدے، ٻہو نہیں، لہہ آؤ، زیارت کرو، اے ای موسیٰ کاظم دی دھی دی قبر ہے۔ اللہ مان، ایہا ہے شالا اڄ مشہد پہنچے، ایہے ویݨ بغداد پہنچن، ایہے کوکاں قم پہنچن۔ بسم اللہ۔ جی، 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 میں نوکر ہاں، جی، میں نوکر ہاں۔ ٻہو نہیں، لہہ آؤ، زیارت کرو۔ اے ای غریب دی دھی دی قبر ہے۔ ہݨ میکوں ݙسو، ساراں توں وݙا مظلوم کون ہے؟ جی؟ رضا دا بابا ساراں توں وݙا مظلوم ہے۔ جیݙا وݙا مظلوم ہے نا موسیٰ کاظم، اتنی غریب اولاد ہے موسیٰ کاظم دی۔ کوئی نہیں جی؟ مٹی تے بندہ ٻہندا مٹ کے ہے، مٹ کے ٻیٹھے ہیں۔ آپ سوچ، اللہ ڄاݨے او گھر کیݙی غربت ہوسی، جئیں گھر اچ پیو قیدی ہووے، دھیاں پردہ دار ہوون تے پتراں کوں مزدوری وی کوئی نہ کرݨ ݙیوے۔ یار، رووݨ کہیں دے وس اچ ہی نہیں۔ ایں اوکھے دور اچ ہنج شالا او آوی جیندے تلے مخدوماں دا رومال آوے۔ لیکن ہے ساراں دے وس اچ ہے۔ اس توں وݙی کیڑھی غربت ہووے؟ ہارون رہندا ہا 16 مربع میل دے محل اچ، تے موسیٰ کاظم دیاں 18 دھیاں کول ہک چادر ہئی۔ نہ، نہ، ڈھیر سارے عزادار آ کے ٻہندن، جیڑھے ضرباں تے نہیں رو سڳدے۔ ڈھیر آ ٻہندن جیڑھے وچھوڑے تے نہیں رو سڳدے۔ کیڑھا ماتمی ہے جیڑھا مٹی تے مٹ کے ٻہوے تے برقعے تے ہائے نہ کرے۔ سید صادق شیرازی مجتہد اعظم، انہاں ݙسیا، شیعو، ترائے موقعاں تے پردہ دار کوں چادر دی لوڑ پوندی ہے۔ کتنے موقعاں تے؟ ترائے موقعاں تے۔ پہلا موقع، جݙاہیں پردہ دار کہیں دے گھر ونڄݨا ہووے۔ پوندی ہے؟ ٻولو، پوندی ہے نا؟ او میں صدق تھی ونڄاں۔ انہاں فرمایا، شیعو، غربت اور بے بسی دے عالم وچ بکھیاں تے تسیاں اپݨے گھر ہی سم پوندیاں ہن۔ موسیٰ کاظم دیاں دھیاں کہیں دے گھر نہن ویندیاں۔ میں کھڑا رہساں، جتنے تک ساراں دی ہائے میݙے کناں تک نہ آسی، میں ویݨ شروع کرݨا ہی کوئی نہیں۔ ݙوجھا موقع، جݙاں کوئی اچانک گھر اچ آوے، ہوندی ہے نا، اے دھیاں ٻیٹھی ہن، انہاں دے ویݨ گواہی ݙیسن۔ انہاں فرمائے، مظلوم ہے موسیٰ کاظم، غریب ہے، لیکن ایندے گھر کوں کوئی لٹݨ آئے تاں ٻاہروں کھڑ کے لٹ ڳئے۔ اندر کوئی نہیں آیا۔ میں دلیل ݙیساں، کوئی نہیں آیا۔ تیݙے روݨ ہتوں میں نہیں آکھݨا جو کوئی آئے، نہ بابا، کوئی نہیں آیا، کوئی نہیں آیا۔ ہارون بھیڄا لشکر کشی واسطے عیسیٰ جالودی کوں، ونڄ موسیٰ کاظم دا گھر لٹ آ۔ رضا بادشاہ گھر اچ موجود ہن۔ گھوڑاں دے ٹاپݨ دی آواز آئی۔ سرکار ٻاہر ہن، ݙیکھ کے فرمیندن، لٹݨ آئے؟ ہاں، لٹݨ آیا۔ فرمیندن، میݙی زبان تے یقین ہیوی؟ آہدے، مولا بالکل ہے۔ فرمیندن، انتظار کر، جیڑھا کجھ ہے میں غریب آپ چا گھن آنداں۔ کوٹ ادو والیو، دھیاں رکھدا ہر کوئی ہے، قدر کہیں کہیں دے دل۔ یقیناً دھیاں دے قدردان مٹی تے مٹ کے ٻیٹھن۔ میکوں اڄ دے اوکھے ݙینہہ دی قسم ہے، جلدی دے نال رضا بادشاہ اپݨے گھر اچ آئن، اپݨے ہتھاں نال رضا بھیݨ دے دری ٻیٹھا لہیندے تے کربلا دا منہ کر کے آہدے، ݙاݙا حسین، تیݙی دھی دے ظلم نال شمر لہائے۔ ٻچڑے دی غربت ݙیکھ، میں ہتھاں نال بھیݨ دے ٻیٹھا لہائے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ایہا ہائے میں چاہنا ہم۔ اس پہ حوصلے نال بابا، بڑے حوصلے نال بابا، بڑے حوصلے نال بابا، بڑے حوصلے نال۔ کوئی لٹݨ آئے ٻاہروں، اندر کوئی نہیں آئے۔ تریجھا موقع، میݙا اللہ، میں سمیت ساراں کوں نمازی بݨا۔ سمجھ ڳئے ہو؟ تریجھا موقع کیڑھا؟ تہاݙی معرفت کوں سلام۔ جݙاں نماز ادا کرݨی ہووے۔ انہاں فرمائے، شیعو، دو نمازاں ایسی ہن جیڑھیاں جلدی دے نال ادا کیتیاں ویندیاں ہن، ہک صبح دی، ہک مغرب دی۔ موسیٰ کاظم دے گھر ایݙی غربت ہئی، غریب دی ہک دھی نماز پڑھے ہا، ستاراں قطار اچ کھڑدیاں۔ پنݨ نہیں آیا جیندے منہ اچ ہائے نہیں آئی، منگݨ آیا ہی نہیں جیندے منہ اچ ہائے بلند نہیں تھئی۔ اور پتہ ہے، اس پورے خانوادے اچ ہک بی بی ہے جیڑھی کریمہ اہل بیت دے لقب نال مشہور ہے۔ ساݙی تہاݙی قم والی مرشد زادی۔ بھلا انہیں جو ادب نال پیار کریندے۔ کریم اوکوں آہدن جوانیاں ماݨے جیڑھا بغیر منگے عطا کرے۔ اے ہک بہت پراݨی معجزاتی ڳالھ ہے، تہاݙے صحن دل اچ لہہ ڳئی تاں میں اتھوں ویݨ چا کریساں۔ ساݙے پاکستان اچ ڳئے ہن زوار، انہاں نال ہن پردہ دار۔ قم ڳئے، سردی دا موسم، ایران اچ سردی زیادہ ہوندی ہے، ایویں نا بابا؟ رستے اچ بس خراب تھی ڳئی، دیر نال قم پہنچے، ہوٹل بند تھی ڳئے۔ زواراں کوں جھاگ کوئی نہ لدھی۔ اسے کریم اہل بیت مخدوماں دے حرم دے سامݨے مٹی تے مٹھ کے ٻہہ ڳئے۔ میں ݙسݨا چاہنداں جو کریم آہدے کیکوں۔ سردی دا موسم، بارش شروع تھی ڳئی، سردی ودھ ڳئی۔ اسے کریم اہل بیت بی بی نے ہک عالم ربانی کوں خواب وچ جڳایا۔ بی بی فرمایا، جاڳ، میں رضا دی بھیݨ ہاں۔ توں گھر اچ آرام نال ستا پئیں، ٻاہروں ونڄ ݙیکھ نا، میݙے مہمان آئے ٻیٹھن۔ بزرگاں کول چھڑی دعا گھنݨی ہے، چھڑی دعا گھنݨی ہے۔ جتنے کڑیل جوان ٻیٹھے ہو، تہاݙے انہاں ہتھاں دی زیارت کرݨی ہے، جنہاں ہتھاں دیاں لکیراں اچ اڄاں تئیں ماتم آلیاں لکیراں موجود ہن۔ رو کے پئی فرمیندی ہے، ستا پیا ہاویں، میں نہ جڳایا ہووے ہا۔ تیݙی منت تاں پئی کریندی آں، ونڄ ݙیکھ، میݙے مہمان کلھے نئیں، انہاں دیاں دھیاں نال ہن۔ انہاں دیاں بھیݨاں نال ہن۔ تہاݙے ماتم دی قسم ہے، عمامہ نس سنبھلا، پیریں اچ نعلین نس پاتی۔ ایویں آئے جیویں جھک دے پاݨی آندے۔ ݙیکھ کے آہدے، او پاکستانی زوارو، اتھاں کیوں ٻہہ ڳئے ہو؟ میݙے نال ڄلو، تہاݙی رہائش دا انتظام کر آیاں۔ تہاݙے ماتمی ہتھاں دی قسم ہے، اپݨے گھر آلاں کوں ہکو کمرہ ݙتوس، باقی سارا گھر زواراں دے حوالے۔ آہدے، اڄ توں بعد اے میݙا نئیں، اے تہاݙا گھر ہے، جتنے ݙینہہ دل چاہندا وے قیام کرو۔ زواراں سامان رکھے، آپس اچ قیاس آرائی شروع کیتی نے، غیر ملکی ہے، محبت تاں کیتی اس، گھر تاں ݙتس، غریب لوگ ہیں، کل کوں پیسے چوکھے نہ منگے۔ انہاں دی اکھ اچ اکھ پا کے آہدے، تساں پریشان نہ تھیوو، تہاݙے پیسے میکوں رضا دی بھیݨ ݙے چھوڑن۔ آہدے، او کیویں ݙتس؟ حوصلے نال بابا، او کیویں ݙتس؟ آہدے، میکوں تہاݙا پتہ تاں کوئی نئیں، میں تاں گھر ہی ستا پیا ہم، میݙی منت کر کے جڳایس، میݙے زوار کلھے نئیں، انہاں دیاں دھیاں نال ہن۔ اور تہاݙے ماتمی ہتھاں دی قسم ہے، پردہ دار بیبیاں جتنیاں ہن، انہاں اوندی ڳل سݨ کے جلدی دے نال سر دے وال کھولن تے حرم دو منہ کر کے آہدیاں ہن، صدق ونڄوں رضا دی بھیݨ، ساݙا ہک رات کھلے آسمان تلے برداشت نہ کر سنڳی۔ اللہ ڄاݨے کیویں نبھدی رہی ہئی، جݙاں نو نو میلاں دے پہاڑ چڑھدی ہاویں۔ بی بی ولا جھݨ پوندی ہاں۔ حوصلہ، حوصلہ، حوصلہ۔ ایہا ہے شالا بغداد پہنچے۔ ہݨ میݙا حق ہی نہیں بݨدا جو میں ڈھیر انتظار کراواں۔ ہݨ میکوں ݙسو، ساریاں توں وݙا مظلوم کون ہے؟ موسیٰ کاظم۔ غریب اولاد کیندی ہے؟ موسیٰ کاظم دی۔ اتنی غربت اور مظلومیت دے باوجود کئی دفعہ زہر ݙتی نے۔ زہر ملی ہوئی اس، میں سطراں ہی چھوڑ ݙتی ہن۔ میݙا حق بݨدے جو میں اتھوں وینڈ کراں۔ اے انج کر کے قید کھڑا نبھیندے۔ تہہ خانے دے ٻاہروں بندہ گزرے، اوندے وطن دا، اوندے کاروبار دا ناں چا کے ہکل ماریس، ایوب عسقلانی، عسقلان دا تاجر۔ قیدی سݙیندئی، لاپرواہی نہ کریں، متاں سمجھیں قید اچ اے، مجبور اے، کجھ منگدے، منگدا کجھ نہ، والا کجھ ݙے چھوڑاں۔ سڄے کھٻے ݙٹھس، دروغ آہدے کیا ݙیندیں؟ جئیں تیکوں سݙے، 14 سالاں اچ اوندا اپݨا ملاقاتی کوئی نہیں آیا۔ ایوب آہدا، میں کولا کھڑاں، اپݨے آپ ہی سوچم، جئیں میکوں میݙے ناں نال، وطن نال، کاروبار دا ناں چا کے ہکل ماری، میں اوکوں کیا سݙاں؟ میݙی شیعہ قوم، جوان، بزرگ، ٻچے، اساں امام منیندے اوکوں ہیں جیڑھا ہر دل دی ڳالھ ڄاݨدا ہووے۔ ایویں نا بابا؟ سید آہدے، سوچ نہیں، توں وی اونویں سݙ جیویں ہر کوئی سݙیندے۔ آہدے، میں پہلی دفعہ آیاں، میݙا اتھوں گزر کوئی نہیں ہویا، میکوں نہیں پتہ کیا سݙیندن۔ سید آہدے، ناں نال کوئی نہیں، ہر کوئی قیدی سݙیندے۔ آہدے، او کمینے سݙیندے حسنیا، میکوں سنڄاݨ، میں شریفاں دا نوکر ہاں۔ کہیں دا نوکر ہیں؟ مدینے والے سردار ڄاݨدے؟ ݙاڈھے ڄاݨدا۔ آہدے، انہاں اچ ہک میݙا مظلوم امام ہے، موسیٰ کاظم۔ اوکوں ڄاݨدے؟ سید آہدے، جیویں میں اوں غریب کوں ڄاݨداں، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ آہدے، اوندا زر خرید غلام ہم، آزاد کیتا ہنے تے حکم ݙتا ہنے، جݙݨ کوئی قیدی سݙی، لاپرواہی نہ کریں۔ ہر قیدی جرم نال قید نہیں ہوندا، کݙہیں بے جرم وی ہو پوندن، ݙسدا نہیں۔ تیݙے لہجے توں لڳدا ہے کائنات دا کوئی وݙا مظلوم ہے۔ بندہ خدا، میں ڄاݨداں مظلوم دی دعا اللہ ہی خالی نہیں ولیندا۔ دعا ہکا منگ، تیݙی ایں بے جرم قید دا صدقہ میݙا خالق میکوں کتھائیں رل موئیاں دھیاں دا بابا ملاوے۔ سید آہدا، امام لہ پووی، سنڄاݨ ویسے۔ آہدے، قیدی ہو سڳدا ہے لبھے میں نہ سنڄاݨاں۔ سید آہدے، میݙو ݙیکھ، میکوں سنڄاݨ، میں کون ہاں؟ آہدے، تیݙے توں بھل سڳداں، اپݨے امام توں نہیں بھل سڳدا۔ سید آہدے، اپݨے امام دی کوئی نشانی؟ ایوب آہدے، پیشانی آلا نور کہیں اندھارے اچ نہیں چھپدا۔ غیرت مندو، عباس دے علم دی قسم ہے، رضا دے بابے مدت دے پریشان وال پیشانی توں ہٹائے، نور دی چمک نکلی ہے۔ جنگلے نال متھا مار کے آہدے، اوں ویلے نظر جݙاں نوکر مر ویسی۔ سید آہدے، جیکوں ڳولیندا ودے، اوہ غریب میں۔ سید آہدے، 14 سالاں دا قیدی میں، رضا دا بابا۔ حوصلہ، حوصلہ، نہ تھکݨ والی قوم۔ میں بسم اللہ۔ ہتھ جوڑ کے آہدے، اجازت۔ کنوں آئیں؟ آہدے، ڳولیندا ودا ہم، لبھدا نئیں۔ اڄ لبھ پیئیں، جیڑھا کجھ میݙے کول ہے، دشمن کوں جمع کروینداں، تیݙیاں ہتھکڑیاں لوینداں، تیکوں مدینے نینداں، ول ڄل دھیاں تھک پئیاں نی۔ او تیݙیاں دھیاں تیݙا راہ کھڑیاں ݙیہدیاں۔ او تیݙے اڄڑیاں کوں اڄ ونڄ ملے۔ پنݨ دا ویلا وے، دعاواں دی قبولیت دا ویلا ہے۔ بسم اللہ۔ سید آہدے، تیکوں جو آکھاں، قید چھٹݨ دے لالچ نہ ݙے، اڄ رات میݙی قید چھٹ ونڄے۔ آہدے، کیڑھے ویلے چھٹݨی ہے قید؟ میکوں ݙس، میں کیڑھے ویلے کیڑھی جا تے انتظار کرݨا ہے؟ سید آہدے، رات آرام کریں، ݙینہہ ابھرے پلِ بغداد تے لڳاویں۔ ہتھ ٻدھ کے آہدے، ایویں نہ جا، میکوں ݙس کتنیاں دھیاں نی جنہاں دے برقعے گھناویں۔ او بچ پچھ لے کتنے نی جنہاں دے عمامے گھن آواں۔ سید آہدے ہک چادر آلے جیندا کفن بݨ۔ او میکوں کفن کائے نہیں ݙیوݨا۔ میں ݙردا کھڑاں، میں ݙردا کھڑاں، اڳلا ویݨ میں کریساں کیویں؟ چلو سارے ویݨ میں چھڑیناں، تھوڑی میݙی مدد کریں، میں ماتم آلا ویݨ کریناں۔ میکوں ٻول کے جواب ݙیو، جیندی غربت میں کھڑا پڑھدا، ایں غریب دیاں کتنیاں دھیاں ہن؟ کتنیاں؟ 18، 18 دھیاں دی 14 سالاں دی عادت ہئی۔ جݙاں دا بابا زندان اچ ہن، رات کوں گھر ہی ستیاں پئیاں ہوئن ہا، کݙاں کݙاں ہوا دے جھونکے نال دروازہ کھلیا، جاڳ پوندیاں ہن۔ دروازے توں ݙیکھ کے آکھن ہا، بابا قید چھٹ ڳئی ہئی۔ آہدین، بابا ول آئے، ساکوں تیݙی شکل بھل۔ اللہ مان، اللہ مان۔ جی بابا، جی بابا، بڑے حوصلے نال، بڑے حوصلے نال۔ جنہاں دھیاں کوں ایݙی تانگھ ہووے، زنجیر زن ماتمی ہتھ چاؤ۔ اے پورا مجمع تیݙا ماتمیاں دا ہے۔ جیڑھے ماتم والا ویݨ کراں، روندے بندے دا ہتھ سر تے آوے۔ جیڑھا نہیں روندا ٻیٹھا ہائے کرے۔ جنہاں دھیاں کوں ایݙی تانگھ ہووے، 14 سالاں بعد پیو آوے، دھیاں جاڳن، ݙیکھن کیڑھی حالت، پیو دے منہ چوں خون۔ کم آلی آہدی ہے، خون کیہاں ای؟ رو کے فرمیندن، میݙے جگر دا خون ہے ٻچڑا، جیڑھا ظالماں ظلم کمایا ہے، بغداد دے لوکاں پیو تیݙے نوں زہر دا جام پلا۔ زہر کتھاں ملی اس؟ اے ویݨ توں اڳاں تیں سݨنی نہیں سنڳݨا۔ زہر کتھاں ملی اس؟ ٻولو، قید خانے۔ چا کے کتھاں گھن ڳئن؟ کتھاں؟ سارے ڄاݨدے ہو، محمود لوہار مومن ہئی، ایندی منت ہئی، میں سیداں دے کم بغیر اجرت دے کریساں۔ پورے اوزار چا کے پل بغداد تے آئے، زور لائس، جݙاں زنجیر نہیں لتھے، ایندا متھا زمین تے آ لڳائے، بکھیا توں ݙیکھ کے آہدا ہے، جے کڑیاں کھولاں تاں بی بی تیݙے پتر دیاں ہݙیاں ترٹ ویسن۔ ایکوں کفن پواواں تاں بی بی تیݙے پیو دے امتی لٹ ویسن۔ تیݙے پتر نوں پل بغداد اتے انہاں ظلم دے نال سمایا۔ یا حسین! نہ، نہ بابا، ایویں نہیں، ایویں نہیں، جے پچھاں ولائی، وت وعدہ کر، ایکوں اڳلا ویݨ نہ سمجھیں، سید دی ہک منت سمجھیں، جے ݙکھ نہیں نا، جے ݙکھ نہیں نا، ہتھ رخساراں تے رکھیں۔ کیا آکھس؟ بی بی، کڑیاں نہیں کھلدیاں۔ بی بی زور لینا، ہݙیاں ترٹدیاں ہن۔ بکھیا چ ویݨ آئے، محمود میں تیں تے راضی ہاں، ایکوں کڑیاں نال سما چھوڑو، متاں زخمی میت کوں آ مارن، تساں ٻہوں جلدی دفنا چھوڑو، ایندی لاش تے دھیاں نہیں رنیاں۔ ہتھ سر تے، ایندی لاش تے۔